of Above 5,000 feet. Meaning? Welcome to. No, this is not a single man. Maligo. No problem. No problem. Glider. दो करते हैं उधर, वहाँ पर गल्फ में जाओगे ना, उधर रखे हुए glider, local mostly. हाँ। ਉਹ ਵੀ ਨਹੀਂ, ਵਿਦਆਊਟ ਵੀ, ਜਿਹੜਾ ਹੁੰਦਾ ਨਾ ਹਵਾ ਆਵਾਜ਼ ਦੇ ਨਾਲ, ਉਹ ਮੋਸਟਲੀ ਜਿਹੜੇ ਲੋਕਲ ਨੇ, ਉੱਥੇ ਨੈਸ਼ਨਲ ਡੇ ਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਕੀਤਾ ਹੋਣਾ। ਮਾਊਂਟੇਨ ਤੇ ਜਾ ਕੇ ਨਾ, ਉੱਥੇ ਦੋ ਮਾਊਂਟੇਨ ਨੇ, ਉੱਥੋਂ ਫਿਰ ਜੰਪ ਕਰਦੇ ਨੇ। रोड बहुत स्पॉट। हैं? रोड में आगे जा। कोई वो स्पॉट नहीं मिलता ना अभी। थोड़ा ऊपर था मेरे ख्याल में वाला स्पॉट। वो आएगा रेस्ट टाइम। ये जो पहली दफा इतना ये भी नहीं ना बने हुए थे। रेस्ट एरियाज नहीं बनाए हुए उन्होंने। इमरजेंसी एग्जिट भी नहीं है, इमरजेंसी स्टॉप भी नहीं है। जब हम पहली दफा आए थे, जुल्फिकार भाई, पहले ये भी नहीं थे ना साइड में, बैरियर कुछ भी नहीं था। मुझे पता चलाते कैसे थे, मेरी फटी हुई थी बाइसिकल पे। ट्राईसाइकिल पे आता हूँ ऐसे नीचे आते हुए। हाँ, लेकिन वो जगह नहीं मिल रही ना, वही गल वही हो रही थी कि इमरजेंसी स्टॉप नहीं है। वो तो बहुत ऊपर जाना हमने। हाँ जी। ਖਾਲੀ ਜਗ੍ਹਾ ਵੇਖ, ਇੱਥੇ ਹੀ ਮਹਿਸੂਸ ਕਰਦੇ ਨਾ, ਨਾਲ ਕਰਨ ਖਿਲਾ ਦੋ, ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਨਾ, ਇੱਥੇ। ऐसे ही सीधा रास्ता है। ਬਿਲਕੁਲ। ਠੀਕ ਹੈ। ਹੁਣ ਇਹਨੂੰ ਔਨ ਕੀਤਾ, click, single click ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਇਹਨੂੰ। ਹਾਂ ਜੀ। ਤਾਂ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਛੇਤੀ ਯਾਰ। ਗਰਮ ਹੋ ਗਈ ਜੀ ਪੂਰੀ। ਉੱਤੇ ਬਹਿ ਜਾਓ, ਭਾਵੇਂ ਗੱਡੀ ਦੇ ਉੱਤੇ ਬਹਿ ਜਾਓ। ਤੇ ਲੈ ਜਾਓ, بجے کم نہیں کرے، وہ اس ٹائم سے۔ میگی دیکھا، تجھے بکھایا یہ؟ ارے آؤ، جانتے بھی نہیں ہو۔ میں اپنے مرن تو دو دن پہلے اپنی نظم سنائی ہے، ابھی تو میں جوان ہوں۔ وہ سننے والی ہے۔ یہ زبردست ہے۔ میں انسٹاگرام سے بول رہا تھا نا۔ یار، آپ کو میرے گاڑی نکلوانی ہوتی جب بھی جاتا نا میں۔ تو پتہ میرا چھوٹے دل والا ہی کام ہے۔ چھوٹے دل کا ہے، گاڑی چڑھے گی نہیں۔ گاڑی ہماری چھوٹی ہے۔ ہاں جی۔ اس کو پتہ ہے، اس کی پک نہیں ہے اتنی، تو یہی بیسٹ وے ہے اس کو چلانے کا، ورنہ گاڑی وہیں بیٹھ جائے گی۔ نالے پتہ ہے کہ پیسنجر چار۔ ہاں جی۔ تو کون کہتا گاڑی پہ آؤ، ٹرائیسیکل پہ آتے؟ ٹرائیسیکل میں دو آنے والے تھے۔ اور اپنی بابے نے کیا کہا تھا، دونوں بابے، ہم جے مار دے۔ واللہ۔ اور یہ گل سی، تسی ٹرائیسیکل تے آئے نا، اسی ہیوی بائیک تے آئے نا۔ وہ بھی ٹھیک ہے۔ میں کیا سی کہہ لوں، آخری مومنٹ تے کہندا، "نہیں، گڈی وچ جانا ہے۔" میں تانوں دساں بھائی، یہ ہیوی بائیک نہیں لینی، اساں یوز کرنا ہے۔ آ گیا نا۔ مینوں نا پہلے دل دی درد ہی سی۔ اے نا، تسی ہاسپٹل جانا تاں تانوں۔ چلو، کوئی کور نہیں رکھدا۔ میں وہ لے آیا، سلیپنگ کور لے آیا تھا۔ اے انسٹاگرام دا ہے گا۔ میں وہ سلیپنگ، سوری، انسٹا دا ہے۔ میں وہ سلیپنگ لے آیا تھا نا، وہ جو پہنتا ہوں سوتے ہوئے۔ یہ والا ٹرن دیکھیں ابھی۔ چلو یار، دیکھ لیتا۔ دعا تو پڑھی تھی، چار دفعہ پڑھ لی سفر کی دعا۔ پھر پڑھ لیتے ہیں۔ Keep on right، وہ باہر نوں گڈی کڈ دا ہے۔ گڈی میری نہروں کے اندر کڈ دی جائے گی۔ بھائی جان، ہم وہاں سے واپس جائیں، انہیں وہ دوسرا راستہ دکھا دیں گے جاتے ہوئے، پیچھے والا راستہ۔ علی، ابھی جسٹ امیجن کر، ابھی ہم اوپر جا رہے ہیں، جب نیچے آئیں گے تو تیرا کیا حال ہوگا؟ تو مجھے پتا ہے، ارے وہ بولا وہاں سے جاتے ہیں نا، اور گیس کا میں کر دوں گا، کوئی مسئلہ نہیں، میں ایڈ کر دوں گا گیس۔ کیا گیس کا؟ نہیں، وہاں سے گھما کے لے کے جاتے ہیں نا۔ کہاں سے؟ سن نکولاس سے۔ کہاں سے؟ سن نکولاس سے، باہر والے راستے سے۔ کون سا والا راستہ؟ جہاں سے ہم آئے تھے ہم۔ تو اسٹینڈنگ نہ ہوگا۔ بیرل نے کڑی ہے بنے لایا ہوا تھے۔ حاجی صاحب، صحیح ہو نا تسی؟ دس رہے نہیں ہو؟ دل قابو وچ ہے نا دونوں دا؟ ہاں، حاجی صاحب، دیکھو، جو حوصلہ دیتے نا مینوں، ایسی پڑھ جائے گی۔ فوجی بندے ہیں وہ تو۔ ہاں، تو well done, that's a general. اساں تے بھائی جان، تہاڈا جیہڑا سائیڈ ویو دیکھو، چھوٹے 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 ویو دیکھو۔ آ سائیڈ تے ہتھ ویو دیکھو۔ اساں تے انہوں بھی ہتھ نہیں لایا۔ واللہ، اے گل ہوئی نا، اے تے کڑیاں دے نال، جس طرح کڑیاں ہوندیاں، کڑیاں بھی اج کل جیہڑیاں نا، او G6 force تے نا F-16 چلا رہی نے۔ اے تو پتہ نہیں کیوں ہونا ہے گا۔ G6 پتہ ہے کہ کیا ہوتی ہے؟ ویو دیکھو یار، ادھر۔ میں یہ روڈاں تے بڑی گڈی چلائی ہے نا۔ مینوں کوئی فرق نہیں پڑتا۔ اس واسطے ڈردا کوئی بندہ گھٹ بندہ۔ ہاں، ہاں، یہ گل ہے۔ حاجی صاحب نے میرا حوصلہ بدھا دیتا ہے۔ اسی دیکھو جی، ملٹری ٹائم ہوندا ہے 7 بجے دا مطلب ہے 7 بجے۔ ہاں جی۔ اچھا، اسی جانا سی چٹاگرام، ساڈے کول اتنا ٹائر فلیٹ ہو گیا سی گا۔ تے اوتھے اک نرس ہیگی، نام میں بھل گیا، اوہ تہاڈی وائف نوں وی جاندی ہیگی، تہانوں وی جاندی ہیگی، تے اوہنے سانوں سلام وی بھیجیا سی گا۔ ساڈے ایریا دے وچ، مڈ وچ ہیگی اوہ، اوہ وی نرس ہیگی۔ تے اوہ ہمیشہ یعنی مینوں ملدی ہیگی، اوہدے نال اک دوجی ہوندی خاتون، تے اوہ وی سیر سپاٹے تے نکلی ہوندی ہے سویرے سویرے۔ جی بھائی۔ یہ پہاڑ میں اور تیرا دل پہلان ڈیا۔ تیرے کڑی نے، کڑی بھی نہیں چھوڑ دینے جا رہے۔ دل بھلانا تے اوہدے نال کڑی پا دو، پھر اوہنوں نہیں پتہ لگنا کتھے جا رہے ہیں، کیوں جا رہے ہیں۔ انہاں کی چاہیے ویلا درختاں، پتہ نہیں تھلے کتھے لگے۔ بس پھر بھی دھرتی پاٹ۔ ایتھے باندر ہونے، باندر ہونے۔ ایتھے باندر ہونے سی گے۔ اے، گتی دا نال یار۔ اے وڈا باندر۔ ہاں، حاجی صاحب، میرا خیال ہے میں گڈی روک داں گا، تسی اگے آ جاؤ، میں پچھے چلا جاؤں گا۔ نال پچھے انہوں آرڈر لگا پائے نا۔ نہیں، تو پچھے ڈگی بھی جائے گا، تاکہ نظر بھی نہ آئے کچھ۔ Do you trust me? Ali, Yeah, I do trust you. چھڈ ادھر وے۔ اے کتنے پیارے درخت نہیں ہے۔ مجھے راستے پہ بھروسہ نہیں ہے، کیونکہ جب آئے تھے نا راستے میں، وہ گری ہوئی تھی نا بجری بجری سائیڈ پہ، یہ راستے بھی نہیں ہے۔ اب یہ ڈرائیونگ تو ہے۔ یہ باہر سے کٹ کر رہے ہیں، تو گاڑی جب آپ کا نیرو ٹرن آتا ہے نا، آپ نے گاڑی اندر رکھنی ہے۔ ہاں جی۔ ٹھیک ہے، ابھی تک یہ ہے، آپ کو آئیڈیا ہونا چاہیے کہ کتنی آپ کی، لیکن ادھر وہ نالی بھی ہے، اس میں بھی نہیں آپ نے مارنی ہے۔ وہ ڈرائیور کو بھی چوکنی ہے نا۔ ہاں۔ ابھی وہ پیچھے والی اس کی اسپورٹس یوٹیلیٹی گاڑی ہے، اگر وہ میرے پاس ہوتی نا، میں نے تو اس کو کراس کر کے آگے نکل جانا تھا۔ ہماری گاڑی نے ہمیں مار دیا۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ گاڑی ویسے پیچھے پیچھے آ رہی ہے۔ ہاں، وہ پیچھے ہی آ رہی ہے۔ آ رہی ہے۔ ہاں، ایک منٹ، ہوا ٹھنڈی آ رہی ہے، ریڈی ایٹر سے ٹھنڈی پے رہی ہے۔ ایہدا پکھا چیک کراؤ نا، جیہڑا پکھا ریڈی ٹھنڈا کر دو، ٹھیک کر۔ لاگے بیٹھ کے ہتھ نہ گھما لاں پکھا۔ ہاں، وہ چیک کر سکتے ہیں، ویلڈ پوائنٹ ہے۔ اوہدی سپیڈ گھٹ وی ہووے نا، ہاں جی، چلدا وی ہووے، کوئی گل نہیں۔ سپیڈ گھٹ وی ہووے تاں وی او پٹرول بیس۔ تاں وی گرمی۔ ایہہ وے دوویں زنانیاں نے۔ کی زنانی ہے؟ منڈا ہیگا جگی۔ او زنانیاں نے یار۔ منڈا ہیگا جی بھائی نا۔ اوئے منڈے وی زنانیاں ورگے ہی نے۔ ہاں، نو دوجی گل جی۔ غلط آندا پیا جی، ٹھیک ہے بس۔ اج کڑیاں نظر آندی نہیں نا، پھر کوئی نہیں مسئلہ۔ چنگی چنگی۔ خالی کوئی اسپاٹ بھی بیسٹ نظر آیا نا۔ مجھے آیا تھا وہ پنک والا۔ تو نے بتایا کیوں نہیں؟ اوہدا منڈا ہیگا سی۔ کتنا تھوڑا سکون پہنچ گیا۔ اچھا۔ انہیں سکون دیتا ہے، میں ٹینشن دیتی تینوں۔ میرے سے ڈرائیونگ کبھی بھی نہیں ہونی۔ You know, my wife